زندگی ءِ سفر چون بیت دیمترا، زندگی ءِ سفر چون بیت دیمترا، تئی کہ دردانی گم گون بیت دیمترا۔ انگا جلدی برو شار مچا وتی، انگا جلدی برو شار مچا وتی، نوں تئی مچکدگ فون بیت دیمترا۔ کمو برداشت بکن کور ککاں بچن، کمو برداشت بکن کور ککاں بچن، باغ اسپس تئی رون بیت دیمترا۔ و زندگی ءِ سفر چون بیت دیمترا، تئی کہ دردانی گم گون بیت دیمترا۔ و کودا تورا ببند زور گورشان تو، کودا تورا ببند زور گورشان تو، امبرا ہمے تئی ریٹ بیت دیمترا۔ زندگی ءِ سفر چون بیت دیمترا، تئی کہ دردانی گم گون بیت دیمترا۔ و دگہ یک شعرے میں اور وارا۔ جمبر گرندی اور شنزی مچکدگ سیراف بی۔ جمبر گرندی اور شنزی مچکدگ سیراف بی۔ جمبری اور وادی گواراں کل دمگ سیراف بی۔ و چون وشی میں کلاو استی ککی و گری۔ چچو وشی میں کلاو است ککی و گری، پرپکانی ڈلگا بانانی نوکاف بی۔ و شیپ آپا پر ببنت پارگو دا مچیا۔ شیپ آپا پر ببنت پارگو دا مچیا، کیت بارگا جال بارا سبرکا الکاف بی۔ و جمبر گرندی اور شنزی مچکدگ سیراف بی۔ جمبری اور واد گوارا کل دمگ سیراف بی۔ جمبری اور واد گوارا کل دمگ سیراف بی۔ منتوار وجہ۔ اشت محب کودا کہ آئی ءَ باز زبردستی اندازی ءَ شعرے ونت و ہمے ٹورنامنٹ بارا باز وشیں ہبر کو۔ و لہتے مردم باں کہ زندگی ءِ توکا وتی کہ زند ءِ سفر ءَ وتی گوازین ءَ رواں، آ مزید نمیران باں۔ و آ کہ پشت کپتگیں مردم ہستاں۔